مجا محبوب کریم رحمت للعالمین ستارو جڑے ظاہر تھیندو ہو وری غائب تھیندو ہو او مجا محبوب کاڈے غائب تھی ویندو ہو کریم نے فرمایا جڑے ماں قیام کندو ہم توکے نظر ریندو ہم جڑے ماں پاجے رب کے سجدو کندو ہم تا تجھے نظر کھا غائب تھی ویندو سبحان اللہ انہاں میں ثابت تھیو تا کلم کھاؤں جبرائیل بھی اگ میں آ سبحان اللہ جبرائیل اگ میں آ تو مجھے محبوب سبنی کو اگ میں تھیو نا سبحان جبرائیل جو تو ستارو چمکندے دیکھو یہ ماں محبوب کریم ہس سبحان اللہ کافر بن عبداللہ دل تھارے چو سبحان اللہ قربان اللہ تبارک و تعالی ان دنیا کا ہر شے کا پیرا پیرا کیڑی شے پیدا فرمائی سبحان اللہ کریم فرمایو یا جابر ان اللہ تعالی خلق قبل الاشیاء نور نبی کا من نور ہی سبحان اللہ اے جابر ہر شے کا پیرا پیرا اللہ تبارک و تعالی تجھے خیال کندو کر کے وری چندا دی 40 سال خبر نہ اس تو جی مرضی ا وہ توارو نبی ہوندو اساں جو نبی تے ہن دنیا ٹھن گاگ میں نبی ہے سبحان اللہ سبحان اللہ بے شک تے توارے نبی کی خبر کر ہوندی سبحان اللہ باقی اساں جو نبی ہن دنیا دے ٹھن کا اج میں نبی ہوئے پر ایں نہ چوں سبحان اللہ ایں چوں تو اساں جے نبی جے نور مائی ہی کائنات بے شک تو اساں جے نبی جے نور مائی کائنات تھئی اے جابر ہر شے کا پیرا پیرا اللہ تبارک و تعالی تو جے نبی جو نور پنجے نور ما کھ سبحان اللہ پنجے نور اللہ پنجے نور ما بول جابر تجھے نبی کے نور ماہن کائنات کے خلقیو سبحان اللہ بجرے مجھے نبی کے کائنات کائنات مجھے نبی کے نور ماں تب مجھے نبی نور کیا نا سبحان اللہ تو کہے تو جو بات خبر کان اس یہ تو کائنات ہی مجھے نبی کے نور ماں ہے سبحان اللہ سبحان اللہ بجرے کائنات ہی اس نبی دے نور ماں ٹھئی ا او مجا پیرا دوستو چھت محبوب مصطفی نورن الا نورا سبحان اللہ تو ساجو نبی تو ساجو نبی جیسے انکاری جے نبی دے نور جو انکار تو کرے تے او مہربانی کرے پاجو اکھیو کٹرائے چھڈ سبحان اللہ تو اساں اکھ میں چاہے अरे तो पांच अख में नूर तो अख में नूर आ बाकी महबूब ए मुस्तफा नूर तो दी सके अरे अख में जानवर के नूर अल्लाह तबाराक व तआला दई तो सके बाला की ताकत ना जो पांच नबी के सरापा नूर बनाए सुभान अल्लाह तो सागे नूर दई सके तो जानवर के नूर दई सके तो पांच नबी के भी नूर उन अल्लाह नूर बनाए सके तो अल्लाह बनाए पांच नबी के नूर अंदर तुजो सडे सुभान अल्लाह سردار علی شاہ چوندو تو تو گھبرائی تو نہ کر تو چوندو نہ کر ان کو سمجھی وے تو کر تے او اج کو گڈڑیا والے جو ساتھ سبحان اللہ مان چواں تے وری چڑی نہ پوے یہ مرو تے ڈاڈا مڑسن یہ چئی سکن تھا سبحان اللہ سبحان اللہ توجہ ہے سبحان اللہ اللہ تبارک و تعالی تے نہیں یہ کائنات خلقی وہ اعلان کہ میں پاجو خلیفہ ہوئے دنیا میں ٹھایا تو اللہ تبارک و تعالی پانے حضرت آدم علیہ السلام جسم مظہر زمین تے ٹھرا جنے جنت میں اللہ تبارک و تعالی فرمائے ہے توجہ اللہ تبارک و تعالی فرماتے جنے ماں ہن کے ٹھیک کرے وٹھا ہن میں پانجو روح چا پانجو پانجو روح بلند تھا پانجو روح پھوکیا صاحب تفسیر لکھتا روح ماں مراد ہے کا ہے سبحان
وہ اللہ تبارک و تعالیٰ جے پیارے محبوب کریم رحمت للعالمین جو نور پاک آ دنیا وارا تو تمام ملاد ملائیندو بس حضرت موسیٰ علیہ السلام اللہ جی دربار میں عرض کے مجا مالک خالق بھلا مکھا ودتا پیو نبی تھی موسیٰ تو ہیرو مہربان گلائیں دعا گفتگو کر دعا اللہ تبارک و تعالی فرمایا اے مجا نبی موسیٰ جے باپا جے محبوب کے نکھل کیا نہ تو کے پیدا کیا نہ زمین نہ آسمان کے نہ سج نہ چند نہ جنت نہ دوزخ اے موسیٰ جے باپا جے محبوب نکھل کیا ہا تے پاجو رب تھن پہ ظاہر نہ کیا ہا محبوب مصطفیٰ جی خوشی دے کرے دا سبحان اللہ انہاں ثابت تھو اے اللہ تبارک و تعالی پنج رب تے ظاہر انہی دے کرے کہو مجا پیار دوستو دنیا واراں کی خبر پوے تے اللہ تبارک و تعالی پنج نبی جو میلاد ملایو سبحان اللہ چت مجا پیار دوستو ٹکڑو سجائندا ہوں اللہ تبارک و تعالی پنج نبی دے میلاد دے راہ کائنات کے سجایو سبحان اللہ اللہ تبارک و تعالی فرشتن کے حکم کیو تو اے فرشتو جی مجا رب مجو نبی اچی ونے او تما خوشی کی ملائیندو سبحان اللہ اللہ تبارک و تعالی فرمایا فاذا سویت ونفخت فیہ من روحی فقولوا ساجدین ان میں پانچ روح کیا ان کے واسطے سب سجدے میں قریب ہو سجدو میلاد وارو تھئی سبحان اللہ میلاد کے معنی خوشی سبحان اللہ جے تماں اسا سنت طہر تھے تبھی جو ما تے شادی چوندا ہوں جے نکاح تے تبھی شادی چوندا ہوں یعنی خوشیاں اے محبوب مصطفی جو میلاد گیت گائنا وہ ہر کو پانچ مرضی سے گیت گائی دو ہر کو پانچ طور طریقے سے خوشی کرو کو محفل سجائے کرے محبوب مصطفیٰ دا گیت گائی دو کو نگر مجا پیارا دوست تیار کرے محبوب مصطفیٰ جو بیلان کرو ہر کے جی مجا پیارا دوست طور طریقوں لگا پر اللہ تبارک و تعالی فرشتن کو جو پوچھو فرشتن جو تو مجا مالک خالق پروردگار اسا دیر نہ تھا کہ تجھے محبوب مصطفی یارو سر سجدے میں رکھی کرے یو اسا جو مجا مالک میلاد سبحان اللہ او فرشتن فرشتن جڑے سر سجدے ماں کھیو سجے نہاریوں کھبے نہاریوں کوئتے نہاریوں اگتے نہاریوں او مجا پیارا دوستو جڑے جو فرشتن لٹھو تا اسا سبنی فرشتن سجدو کیو وا اللہ کی دربار میں شکرانے جو سجدو کیو اللہ تبارک و تعالی عقل نہیں ہے فرشتو ماں تواں کے حکم کیو تے اکڑو سجدو بیو سجدو چھا جے لا سبحان اللہ بیو سجدو اللہ فرماتا ہے فرشتو بیو سجدو مجا مالک بیو سجدو انہی جے کرے مجا مالک خالق پروردگار تو اسا کے حکم کیو نبی جی تعظیم کیو نبی جو احترام کیو نبی جی خوشی ملایو یو اسا خوشی ملائی سے تجھے نبی جی ادب وارا تھا سے تجھے نبی جی میلاد ملائن وارا تھا سے بیو سجدو تجھے دربار میں کیو سے مجا مالک تو اسا کے ادب وارا نو مو بنایو نبی جی غلامن بنایو تو اسا کے او مجا پیر دوستو عرض کیو تو مجا مالک یو سجدو خوشی جو کیو سے تا اسا ادب وارا تھیا سے سبحان اللہ ادب وارا تھیا سے بلند اسا ادب وارا تھیا سے او جڑے ادب وارا تھیا تے اکڑے سجدو نہ کیو اکڑو نبی جو ادب نہ کیو ما جنتیاں جنت میں رہندوا جنتی تخت تے ویہندوا جنتی لباس پائندوا جن جنتی تاج پائندوا جنتی نوری ملائکن کے پڑھائندوا بشر کے سجدو کی نہ تو سکے اللہ تبارک و تعالی تڑے سے نہ تو جے تڑے سا ایاں تے کوئی جے کے گنڈڑیاں وارا چوانا تے تو چیزا ظلم کیو سلا سی
اللہ سے بڑو ظلم کیو سے چلک سجدہ کئی اللہ تبارک و تعالی پر ظلم کرے چھو او اللہ تبارک و تعالی پوچھس تا کہ جائے نہ ملے ائی مجھے محبوب جے غلامن کے خبر پوے تو میلاد ملہن وارے جو شان تھیندو وا انکاری جو جو انکاری کے کیڑی سزا ملندی ا توجہ کجا اللہ تبارک و تعالی پوچھس قال یا ابلیس ما لك لا تكون ما صادر اے ابلیس تو کہ کیڑی شی روکیو مو اللہ جو تو حکم نہ منو مجھے نبی جو ادب نہ کیو سجدو چھو نہ کئی تو کہ کیڑی شی روکیو ہن چا تو چوے تو قال لم اکل اسجد لبشر بس ہن جو ایں چون ہن کے سجدن تے گرو ہو جنت میں سمجھے تما رہن وارو جنتی تھی ویو ہانے بس جنت ما نکلو نہ ہے ان کے یہ تا خبر کان ہی تا نبی جو جکو نہ ہے تے اللہ تبارک و تعالی سبحان اللہ بلند آواز سبحان اللہ اللہ